۽ مون کي جيڪو به ٿيو نه ان جي ذميوار هي عدالتون هونديون. مان پاڻ ٿي چوان مون کي ناهي ڀروسو منهنجي ماء کي جنهن گوليون هنيون ڪهڙو انصاف آ جڏهن ڪنهن ايم پي اي کي قتل جو انصاف نه مليو ته عوام کي ڇا ملندو sitting M P A sitting M P A کي گولين جو کاڄ بڻايو ويو دل جي سامهون ان جو انصاف نه ٿيو. ڪونهي ڪو انصاف هتي ڪونهي ڪو انصاف مان نياڻي ٿي ٽي سال در بدر ٿي آهيان ڌڪا کاڌا اٿم در در جا ڌڪا مون کاڌا آهن مان در در تي وئي آهيان اڙي در در تي وئي آهيان مان در در تي وئي آهيان مون پنهنجي ماء کي رت ۾ ڀريل ڪيو هتان کڻي مان اتي پئي ڀڄان الله منهنجي ماء کي زندگي ڏي الله الله منهنجي ماء جو ڏوهه ڇا هو اڙي هو ايم پي اي هن جو اهو ڏوهه اڙي تان ڪهڙي پارٽين سان ٿا آهيو تان پيپلز پارٽي اهڙي سنڌ گورنمينٽ آ پيپلز پارٽي جي تان جي ايم پي اي جا قاتل اڄ بيگناھ باعزت بري ٿي آ اڙي اڄ تان جي ماء اڄ تان جي ايم پي اي جنهن تان کي پوري زندگي ڏني هئي باعزت بري ٿي ويو اڙي سنڌ گورنمينٽ کي مان اپيل ٿي ڪيان تان جي ايم پي اي هئي هوء پبلڪ سيفٽي ڪميشن جي ميمبر هئي آء جي سان آء جي جي سان گڏ پبلڪ سيفٽي ڪميشن جي ميمبر هئي منهنجي ماء کي اڙي منهنجي ماء جو انصاف ڪونه ٿيو منهنجي ماء جو انصاف ڪونه ٿيو.